عملية كلها وزير حلبانه كلها برلمانكا الأوروبية حسبية معارك أكاديمية أغوية هندلة كالي مرتبة شرفت عليه يا الختمي إذا ماذا قرنكا مجاهدين كالي دول حاسسكي يهويوني في يوم التي مجاهدين كالي لما أن مرتبة شرفت على الختمي السلام عليكم ورحمة الله وبركاته. ولا ليال عاوة وحي الأنكا نوتوبنا دافور كبوك لبق عبحي هلقن إيه علي دقال وأنا وأن أروري أن أروري أريران وحققي القاتي وبرك الله السوق لفعل عليا بقول بوتاهي وخار كاركو هلك ليتوبان ولا ليال بوكاسو وحوية هلقا في أورور كاسلم oo laba qodob ka koobnaa laba rukun wuxuu SNM iyo SNM taageersan SNM iyo dad taageersan bay wada ka koobnay waxa kale oo ay ka koobnay oo ururka SNM uu ku taagnaa saddex rukun oo haddana kala ah ururka SNM marka halkaa dhigta mujaahidiinta wuxuu saboorta isugu qaybsanaa laba qaybood labada qaybood oo kala aha laba qaybood oo muhiim ah mid dabada shilinka uga soo dirta iyo tii ay ku tiirsanaayeen inay ugu tago reserve area oo laba rukun oo muhiim aha siduu inoo sheegay abwaankeenni allahu naxariista maxamed ibraahim hadraawi wuxuu yidhi nima haddii fisaarayn dubatadu ku shaacnayn dusha sare ka qolof dhicin nimaasiilayn daymadaydu suuray intaas waa ninkii qoriga أما الدرج كشيل لي درج وأني كشيل كل عتا سود بتري أما الدرج كشيل لي وأني كنا فارقة يا إنا كي يقرب يسوع خي درم كنا هوا تغني والله ما قرية تكي هاي بقولنا نقول ترى وحياة سلام دلقات كذا السلام وحي كتر كي هوا دلقات كير هوا كذا حقيقة مرك الله هذا دلقات كذا لا كتر كير هوا بسبب بريدة كذي تجنا marka waxa looga digay awood saddex la waxaan ahay ama dagaal ku sheegnay waxa looga digay adoodu waa mama oo diri baa ka socotay fadhiisada isaga dur way ru fadhiisada isaga dur ka wadi in kaasi meesha meel dalxiis ma ahay waxaan idiin sheegaya buugan dhacda iyo dhigaal lix qor buu ka kooban yahay xorriyadii luntay lixdankii inkastay ka horreysay gobolnimo doonku ودري لا بميسي وقت ولو يبي أي داء سعوتي هدنا له وحن خسوا قاتي حر يدي اللي احنا كين لوتي بعد قوب كين لوم مري وحي اللي جيبي وقربة الكوة قربة اللعاد قرب ياسم نقاق ياسم حقوق قبل عمي وحوى يودب بعد يكون مرمى بيسو قبل عمي ولا يغالي حبر بو قبل عمي ادي قبل عمي هو ادي اللوح لي ويني لبدي كرنائي ee korley bidda booliska ah midna militariga ah ee maxamed ha ee ina maxamed hala iyo lixle ayaa halkaa ka bilaabay ragii la joogay ee waa wana cala ilaa cala bukhari isbaal cala bukhari kamid aha ayaa horta halkaa ka bilaabay halkaasu halka marku ka bilaabay wuxuu u daga rabtay Saudi Arabia ragii yagu la hawl dab galay oo halkaa joogay rag waaweyn ah oo buuga ku xusan ayaa halkaa ka ambaqaaday لندن baa lagaga dhawaaqay 6 Oktoobar haddii halkaas uu gudbay wuu soo diga rabtay Itoobiya korday leedii ugu horeeyay maxamed ka ay ka mid ah iyo rabbi ugu horeeyay iyo reer Saudi ka yimi iyo kuwa halkaa ka yimi baa halkaa dawladdii martida loo hayay Itoobiya halkaas uu markaa isaguna waxa weeye waa waa halka ka bilaabay iyo meeshuu ka hala qaaday iyo halkuu loo diga rabtay halkuu loo soo diga rabtay taasna waa qormada saddexaad qormada afraad waxa weeye waa ururkii SNM marxaladihiisii uu soo maray laga bilaabo ilaa bilowgii ilaa iyo dhammaadkii waddanka la xoreeyo marxaladii uu soo maray waaxihiisii ninkii akhriyay uu akhriyay waaxihiisii uu ka tirsanaa dadkii taageersanaa gaadiidkii dadkii baabuurka gaadiidabaytoo ahday yabaadakiiniya markii kaadka la joojiyey iyo gaadiidkii kale waaweynaa iyo baabuurkii
كسور الكل جبوت كسور الكل دوري الله تعالىها أفر وسن هاي هربري كهاي سن باي كهاي هربري نمسبو سري تابع عبد الله عير عليه إن علي السلام شد يوم مسكر إن لونش عبد الله كرني هو تسر كان وحي هاي غير بري سقال يوم تلان كي كله ولا قبلة وحنو ملايلة وما شو عدالة إستار عدالة عدالة ما شو عدالة إن كان ساكن نور بارو ملايلة واو هذا كيف رجع واه رجع باورتي هاي بشاري ما كملها هاي رسبها ما كملها هذا المولى ما كملها ميح ما كملها دريا كملها على جاب حرتك وبختيا كملها رجع وحوي وارن دوري الثمرة بها رجع شو رجع ساكن له قريب يصير هوري هذي هوري هذي ما لقوك بيستي بيستي تجي وقع وحي ملكه نجي سنت بابورة تيجي نكافي بقتي راهي كساري ولا عبد الرمي واقع ومحمد حتى عبد الرمي حبيب أسلمت هدا النواب يعيد على وحمة دراني وأبيك يبوها ليه إيه أسلمت عن يفوقه ذي أيام قليل عن تلقى بقري سعيد عبد الكبير لم يلقوا بعض الليلة أي نبي يمرع الصوتيفة وأبيك لو أنا يكوب وذي إيه قارئ النو وذي علي إلهي عرالي فقال لك تولي لك تيتل لينا في الصوتيفة علي إلهي عرال وعلي بارئ وأبيك لو أنا يقعد كوب وذي نيكي لو أنا كوالي عند كوب وذي لقد يتبش للي لكن سوية البوتوغة نيكي لو أنا وقالوا لي أجعلت بوضعك على حليس ما يهد أجل بسوكا كوكا وردت حب الحبات بابو قالوا لينا إسلام هداد وانا سيناني يسوقون ويستقاني سناء عن دوبر كصدح لبقوله بليه بالمدار القريبة أوهيا وان كل قالوا هينا وحبين نقدر بوابي تاريخ من المقر شوبي وحبا أوقعتان إلا لي تاريخ القرصوبي ولا يوالوغا لا سدحي استدكي بلبس إلا يستدكي من قري وعادها ويري قال إن كان وحصورة يكوكو السماء حلقه الدوره ورهان كامر كان مرتبة قد قرته ما لنتها ودل كان عيه قد قرته هذا السرد والسرد أفرت بها الحصوص العليسة وعلى الحصوص هايني أذكرقي كو متايكي كوان بولي هذا بولي مهنت إذا كنت نحلي يا محمد علي وها من وضوى هي قرية هاي وانقرانا إياه وحوية هي تاريخه بو قاسان كقرية مثل ما أدنا واقع قرية مثل دحادنا واقع قرية قرمالا مشاهدة بقول لما واقع قرية هل قاسي فنيان إلا حبال وريا وابا كمدا فيسل إلا مقصنا كمدا حبسي لو كتشري ومحمد سايني أنا إلا قارج اللي بو قبطي الرساسة آدو ورانا لقصو الرمي وحبنا إلا ومتوبا عبد الرحال حبال بازي عبد الرحال مقصني متوبا وحوية هذا وحوية أنت عصوص لو تقول حنا وأنك قري وحب دولار ما كقري وعيسى الفقر ثلاثة جوان مقيل فد بقولني لما كقرا وعلى جاي على إني اللي يدق اللي يتره بالمكسرة والهير الدولة سبوق آخر وكسرة بقول سب بقول أو من رد به كسر قليا ويا بقولني ما في كسر بقولني واحد قري نكو بوتري نكي دوكس جاود دري نكي تاوبر كسيجي نيكي وحباري نيكي سيبنا وحاسو نبادكو صور نغلو غلي حلقا يا عبا حمد كاين كالكا فليا إلو كل مولي بلوكا كبترو أي عصور تقالا وعصور تقالي ركلا كل يوم ناراسي لترى الميرود ويا بقل من بايس كصور نغلو غلي وحاوهي وحانا ديا ديا بدون مهدق اياه مدليا بلوكا قرية هوتا ساقا من حوالا تبريد السومالي لاد ولانا نسبيه عبدي وهذه ترى لك تعال أمدى تاريخ لنا إلا قرب وروح وحوي وح حقيقة هدانا دون تنسيقين وحوي دبيما لغسانا بوضاء عن قرآن الله إنتا إلا أمنا المينا قلي وأي وحوي سيدي وأن عدا يدقال ودقال دعي طريق الوصول مري واحد سيدي عدال واحد عدالة واحد اللهم سلع الأرباح الدبدة
لو حيست أبتي قدها أنتي أكاي هذا كله هذا الشعب يبوها هذا كله هذا الشعب يلا مسوي كل كرو ولا حوالي اللي ما هو بقارن يا هاي هلا اللي هلا ما نقول حريري شيء ولا ما نقول حريري شيء واحد واحد هذا ترى هذا تقادير لوني ما أقول كل قول ما أقول واحد واحد هاي قاب اسمات لو قلت لك لي انا مفسرين والعدوى الاغاني ايوها بدا وها هل الشعب لما ترى هاي امد روح وي وي كون غير بسي ابو اكيد تري وي انها وي كوفا ابلي كما قال ابوك اخي الا فعي سافر يا سبيتك وان كبر عند المسند ويسمى غير محمود يونس يبدا بان فعي سما بلي حق ايتوبيو تعال بين نسيه وبدينا كوليه داود بالوداي وكو قرايا يبو غان سيو ما منتا وهي هيت الرفعيس بو بو بلاريا ان ده ان هلكا غوره كنن ده دكتو كو جرا ادي ما يولاي وحوي رجل نيكي لخيلو و سو داي جري دك ديار كان واها و هي غده لو توبي و تنن البوره و ديرو امودا ما بو ده هلكا سو فديا و بديه بو قال عقب ابو حسين دول يا تتوشيلو إلا لما تنبيت نقوم أقوم على واحد واحد قرارو هبرها هدينا أنا هبري حاضري هبري أباك بتول معه منالو دار وقلت لي أسلم تيد البيت أي هذا من سبت هذا من هوا لي لو قبل يجي هدينا نراهلو وأربع كسي أكل نقوم استاد نقوم وتا وأنا اخترت وقت قالي واحد هاي تين فضلي ها وأنا نقوم وتا وحوي يسك إنت أسلت الرجول شو هبتي ساو كريسي جاتنا يا تيبي يا مالكو يا وحبا وقري هبلي يا إلين تيبي هبلي يا إلين تيبي آل وحبو قيلو كل سنة تاتي عدوى البلاحة إلين تيبي يد جلاء يقول يا ولا نوفري وآن هيرا كلال حي إذ كتوق عن نسي سيبوكا وكل سنة تاي وحان الوجه لأن المركان تاك درانيكي وحيتري وحان كل تشهد المركان طريقية إلى نستطع كلية هذا وحكا لو تري وايو وإلا نوحكي إسلاحنا جاريت واحد ساس الجاريت واحد بو قامر هذا خيره بو قاس وحيار ما برت هذا خيره إني بدل ما تفعل إنسان وحنو ما عندنا قيام من هنا شبر إذا سمع الله هو وحنو ما عندنا قيام شركة بو قد دام عليه سجل شت وحنو ما عندنا قيام إن يلو على رانو هاي وقول غيره شو ويسوى شاب عدد لكت أحمد بيت سوى شاب عدد لكت أيوب بو قا جراء شري وحن كلو ما عندنا قيام إن يلو على رانو هاي شبر جعفر سلطان يوسف ويسوى هبيه بوغا انت سو كلام علي السيد اضبان السلام يا والسلام عليكم ورحمه الله وبركاته.